پریشانی ہے بیٹا، میکوں کوئی پریشانی۔ تاں میݙے شودے تے اندھا بندہ ہے، ایکوں کھڑیندا کوئی نہیں۔ وی توں نہیں اے کر سڳدا، توں اپݨے گھر ونڄ۔ کیا کروں میݙا ٻچہ، ہݨ ݙس کݙے بھروں؟ تہاݙی مہربانی، تہاݙی صد رحمت ہوسی، میں تہاݙے ٻچہ کوں دعائیں کریساں۔ میݙا ٻچڑا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو ویور، آج میں آیا ہوں اس غریب فیملی کے پاس، جو کہ اماں جی بہت ہی زیادہ پریشان۔ پوچھتے ہیں کہ ان کی پریشانی کیا ہے۔ السلام علیکم بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ ٹھیک بابا، اساں بڑے تنگ ہیں بابا۔ گھر والی بابا بیمار ہے، اساں بڑے تے مجبور ہیں۔ اللہ تعالیٰ پتہ نہیں کیڑھی ڳالھ توں ساݙے نال ناراض تھی پئے۔ اساں غریب آ تے ٻہوں بھوڳی پئے تے اساں بڑے تنگ ہیں۔ شکر ہے اوندی جناب توں بھڳیندے پئے ہیں۔ ہیں؟ اللہ تعالیٰ اساں ݙینہہ تھوڑے کرے ایندے نالوں۔ اساں بڑے تنگ ہیں، مجبور ہیں بابا، کیا کروں ہݨ؟ پریشانی ہے، میݙے کول پیسہ کائنی، میں غریب بندہ، اڳے ہل لیندی رہ ڳیاں۔ میݙا ہک بیٹا ہے، پیسے لا لا تھکی پئی آں، دوائی دا پیسہ کائنی، کݙے ونڄاں؟ جی۔ ݙسو میکوں، ہیں؟ تہاکوں کتنا عرصہ تھی ڳئے بیمار تھئے؟ میکوں اٹھواں چند ہے ݙٹھا کھڑے۔ اے کیویں مسئلہ بݨے تہاکوں؟ مسئلہ ایہو بݨے، میݙی ایݙو ہریڑ والی ہݙی ٹٹی ڳئی۔ اچھا۔ سمجھ ڳئے؟ جی۔ تے ہݨ چوڑے درد ہے متی۔ ٻہوں زیادہ کافی درد تھیندا ہے؟ کافی درد تھیندا ہے۔ میݙے کول 1 روپیہ کائنی پدرا، جیڑھے میں گولیاں گھن کے کھاواں چا، میݙا ٻچڑا۔ سمجھ ڳئی؟ اے، میݙا سوہݨا ٻچڑا، جے تنگ نہ ہوندی تاں تہاکوں کیوں سݙوں ہا؟ ٻہوں زیادہ پریشانی تھیندی پئی ہے تہاکوں؟ بڑی پریشانی تھیندی پئی۔ یہ اماں جی کے حالات پریشانی نہ ہوندی میݙا ٻچڑا، تاں میں کیوں میں کپاں ستا تے کیوں روواں؟ آ، میݙا ٻچڑا، سودا ہک کائنی، ٻچہ شودا ویندے کوئی چار پیسے کما کے بیٹا تے او کوئی ویلے کوئی سبزی ݙیندی ہے تاں۔ سمجھ لڳی وے؟ جی۔ غریب ہے، بالکل غریب ہے، داݨے کائنی میݙے گھر دے، نکے نکے ٻچے یتیم شودے میݙے کول۔ شکر ہے میں کوئی ٹرݨ پھرݨ جوڳی ٻچہ، کہیں اوکوں سوال مار، اوکوں سوال مار، داݨے ݙیو۔ پریشان ہیں، خاطر ہے اللہ سائیں، کیا ݙکھ ہے، میکوں آ چمڑی میں چنڳی بھلی نہیں تھی میݙا ٻچڑا۔ کیا کراں، کݙے ونڄاں؟ اے اللہ، اللہ سوہݨا۔ میں تے ہک پریشان ہاں تاں اڄ اللہ سائیں میں ہݨے اٹھی پواں۔ میں اتنی ہک پریشان ہاں، جیڑھا میکوں روڳ ہے، اے وکھرا ہے میݙا ٻچڑا۔ میکوں کݙاں پیسے مل پوون تاں میݙا ٻچڑا میں انہاں کوں دعائیں کریساں، انہاں ٻچہ کوں دعائیں کریساں، میݙا ٻچڑا۔ جیڑھے حالات میݙے تھئے پئن، ݙیکھ میݙا کمرہ، ݙیکھ میݙا۔ جی، جی، آپ کا کمرہ میں نے دیکھ لیا ہے۔ ایہو ہے میݙا کمرہ، میݙا ٻچڑا۔ سمجھ لڳی؟ کیڑھے حال دی میں ہاں، ݙس میکوں توں میݙا ٻچڑا۔ غریب ہاں پئی، کوئی میں ایݙی زمیندار نہیں میݙا ٻچڑا۔ میکوں پیسے مل ونڄن، کوئی شے مل ونڄے، میں آمین کریساں تے دعائیں کریساں، ہتھ ٻدھ۔ تو ویور، ان کے حالات بہت ہی زیادہ پسماندہ ہیں۔ یہ علاقہ جو ہے، بہت تھل کا علاقہ ہے، یہاں بہت ہی زیادہ غریب لوگ رہتے ہیں۔ یہ آپ کی زکوٰۃ پر حق رکھنے والے ہیں۔ تو آئیے، میں آپ کو دکھاتا ہوں اماں جی کا کمرہ کیسا ہے۔ یہ اماں جی کے کمرے کا دروازہ ہے، یہ اس کے حالات بہت ہی بگڑے ہوئے ہیں۔ یہ دیکھیے۔